اشهد ان لا اله شريڪ له. شڪارپور ويجهو بجلي جي ڪرنٽ ۾ شهيد ٿيل اٺ عزادارن جي جنازي نماز ادا ڪئي وئي. جنازي نماز ۾ وڏي انگ ۾ ڀرپاسي جي علائقن عزادارن ۽ شڪارپور ضلعي جي آفيسرن ۽ سياسي سماجي اديبن سميت ضلعي chairman Zulfiqar Ali Khan Kamario, D C Shikarpur Shakeel Ahmed Abro, S S P Shikarpur Muhammad Kaleem Malik, Shia اڳواڻ علي احمد ٻرڙو، اصغر سيٺار، عبدالمجيد بهشتي سميت وڏي انگ ۾ ماڻهن شرڪت ڪئي. ٻئي طرف سنڌ سرڪار شهيدن جي وارثن لاء ڪنهن به امداد جو اعلان نه ڪيو ويو. اٺ شهيدن جي جنازي نماز ادا ڪرڻ بعد علائقي جي مقامي قبرستان ۾ لڙڪن ۽ سڏڪن سان تدفين ڪئي وئي. اشهد ان لا اله شريڪ له ورسوله ارسله بشيرا ونذيرا. الله اڪبر اللهم صل علي محمد وآل محمد وتحنن علي محمد وآل محمد وارحم محمدا وآل محمد وتحننت.